توهان ڏسي رهيا آهيو لافٽر هائوس، اوهان جي ڀرپور تاڙين ۾ اچي رهيو آهي فرخ اسلم ڀٽو. اوهان جي ڀرپور تاڙين ۾ اچي رهي آهي فلم اسٽار سپنا. آهستي خيال سان. مون کي به چمي ڏي. ڪهڙا ٿا ملن مهڻا، سڄڻ کان پڇان ڇا ڇا. بس ٿورو. سنجيده ڪيريڪٽر ڪيريڪٽر گهڻا ڪيا آهن توهان؟ جيڪي ملندا سي ڪندس نه مان پاڻ ته ڪونه ٿو لکرايان. يا توهان جو منهن ڏسي ڪري چوندا هي سنجيده ماڻهو آهي. شايد قدرت واري ٺاهيو. سنجيده ڪيريڪٽر ئي ٺهندو. توهان سنجيده ايڪٽر آيل آهن فرخ صاحب. نه اهي سنجيده هئا اسان ڇا ماڻهن کي ڀيڻ ماء جون گاريون ڏيندا. سائين ڇا حال آ صاحب بابا خوش آهيو خير هي مائي جو چولو پائي آيو. دلهن ڪا تو دل ديوانا لگتا هي. واش روم ويندي ابا. نه واش روم ٿي آيو. ادا واش روم رڙيون ڪيو ٿا جيڪي شيء اٽڪيو ٿي ڪڍي ڇڏيو. بھرحال توھان ۾ سستي نٿي ڏسان مان ڪانفيڊنس ڏسان ٿي. بلڪل ھا نه. پر جي کٽا سي به ته دوست آهي ڌڻي بخش. ڪيٽ واڪ يا ڊاڪ واڪ؟ Cat walk. Cat cat cat. ضامن کي ڄنگهه ۾ سور آ مون سان ماڊلنگ ڪئي. ڪنا ڇڇورا. چي تون مون سان ماڊلنگ ڪرائي. ههڙا ته منهنجا نڪ ۾ جيجون هوندا آهن. هي ماڊل به کڻنداسين هاڻي توهان نئين ماڊل پئي نظر اچي. توهان مون کي کڻي سگهو ٿا ماڊل. پر کڄندؤ ڪونه توهان. توهان مون کي ڪڇ ۾ کڻي سگهو ٿا. شادي ڪر انشاء الله تعالي فائدو ڏيندومانء. ڪهڙو ڪهڙو فائدو؟ ڪهڙو معنيٰ پيڪيج ڏيندؤ؟ هڪ ٻار سان ٻيو ٻار فري. اهو وري تنهنجو ڪانفيڊنس آ. هي جيڪڏهن کلن ٿا منهنجي ڇا عزت ناهي منهنجي بيعزتي ٿا ڪيو. نه نه توهان تي نٿا کلون نه اسان مون کي ڏاڍي ڳالهه تي هٽ ٿئي ٿو. منهنجي ڳالهه تي ڪارا دانگر مون کي ڏک ٿو ٿئي. سائين اسان جي ڳوٺ ۾ اڳلي سال عيد تي وڏيري جيڪي ڳئون اضحي ڪئي هئي. اها سيم ئي هئي. دل گهري ٿي مٺا هل ته ڪاڇو گهمون. شيو ڪٿان ڪرائيندا آهيو؟ سي مان پاڻ ڪندي آهيان پيرا ڪري چن دوسرا کي چن ٽيسرا چ چ چ چن. هن جي شادي ٿئي پئي. مهرباني. هن جي شادي ٿي. ها. ڪنوار ڪمري ۾ هئي. ڪنوار چيس نڀاڳا ڪنڊي ته ڏي. ٻارو ڪنڊي ڏني هليو ويو. ڪنوار پوئتي چئي پئي. تون ڀلي دل ربا دير ڪر دير ڪر تون ڀلي دل ربا. ڏاڍا ڪنا آهيو ڏاڍا ٻئي ڪنا آهو. ڀلو ڏس. ڀلي هو ڪهڙي به ڪنڊيشن ۾ هوندو پر توهان سيٽ تي ان کي ائين محسوس ڪندو معنيٰ هڪڙو ريفريش ڪري ٿا ڇڏيو. ريفريش جيئن سمجهو ته هاڻي سڀني جا توهان معنيٰ ڪنهن جو ڪلو ڪنهن جو پار هٿ وڌائي ڇڏيو. ۽ خاص ڪري مان به ڏاڍو کليو آهيان. ها هونء به سهڻيون ڇوڪريون ڏسن ٿا نه هنن جا چڱا ڀلا جيڪو نه پراپت مٽجي ويندا آهن. جيڪڏهن ابا ٿڪجي پيا ٿوري دير پيٽ تي رکو. ان کان علاوه ٻيو ڇا ڪيو؟ ادا مان اصل ۾ نيوز ڪاسٽر به آهيان ۽ ٻڌو نيوز ڪاسٽر به آهيان ۽ ان کان علاوه. ڇو منهنجو نڪ منهنجو آ منهن تان ڇو ٿا خراب ڪيو. سوبر پروگرام آ ورلڊ ليول تي ڏسندا آهن ماڻهو. پوء مان هتي ڇا قميص لاٿي ويٺي آ ڇا.